الله الرحمن الرحيم زمان الأوخار درس مندو مشرانو حمزور كشرانو بجمع السلام عليكم أخزانو سنة طاس تبتدا دامند تمونغسو سياسي طولنا يا سبل صدا غنره پیغمبر علیہ السلام قربان دشم داغی پشان کی گستاخی شوی دا عزیزانو زمونگا ایمان دارے زمونگا ایمان دارے الحمدللہ فدی خبر بانی مونگ دا غیرت پکار دے پر ہر لحاظ سرا من زمونگا مذہب توہین کیگی زمون دا پیغمبر علیہ السلام قربان دشم دا غیر توہین کیگی مون دا پکار دا دی چمون گا یا بوٹے شو او یا طاقت شو او دیکھ دا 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 ملک فرانس چکم دا حرکت پدا غدا کشوئے دے دے دا مون دا دا پاکو احتجاج کو چی دے معفو واری او پاکستان حکومت دا اخبال دائی سر لین دین تور ختم کی او دا دائی دا سفیران دلتن واپس کی تا سلام منگورا دا مشرات پا خبری کئی لکتا کہ وہ لار دی انشاءاللہ چی سندر مشرانو حکم وی او ما بشان دی مکم انشاءاللہ چی دائی ہوئی چی سبا پوری نو انشاءاللہ سبا پوری بیو تا دار با انشاءاللہ سیوا کی گی نور مزدری مرا روان دی اللہ ما خوشحال آباد دارا دیرا مہنے جی ساکاللہ مرحبا جناب عبدالحق صاحب